خالد منسانی استان نا برسا ننن کی مونجا ان گیرا مسلم فیسا محمد قسم نا مارس تو پا و خالد جان یادا برے کر دم من پک دم سستان خالد مام سنینی استان نا برسا ننن کی مونجا ان گیرا مسلم فیسا محمد کا سننا تو دن مارس خالد جان یادا برے کر دم امپاک دم سستان او نا علم فیصل جان باس پریشانے یاد کے ہر ٹیما تینا علم جانے او چار دس سال نا تو عمر اٹ جتا مسک کسا اونا اس تے دن پاس رابط سک اونا علم فیصل جان باس پریشانے یاد گے کہ ہر ٹیما علم خالد جانے او چار دس سال نا دن عمر اٹ جتا مسک کسا اونا غمتا اس تے رابط سک خالد موسنی نی استا ننا برسا ننن کی مونجا ہن گیرا مسلم فیسا محمد کا سننا تو دن مارس خالد جان یادا برے کر دم من پاک دم سستان او سو بنا غیران خوزدار اٹی بسک زیدی اکل کعبا اونگی تیار سک خوزدار انگا ڈیٹی او چاونی آباس دکتا مسور پیشن او روڈ تماسس او سو بنا غیران خوزدار اٹی بسک زیدی اکل کعبا اونگی تیار سک خوزدار انگا ڈیٹی او چاونی آباس دکتا مسور پیشن او روڈ تماسس خالد مام سنینی استان نا برسا ننن کی مونجا ہن گیرا مسلم فیسا محمد کا سمنا مارس دن پا و خالد جان یادا برے کر دم من پا دم سستان خالد مسک زخمی اکرم کریم بسور گاڑی سٹی ہو دے کراچی آدر سور ہاسپیٹلا مس دے خالد جان داخل مس اللہ پھلے کس سے انسان مرے بے واس خالد مسک زخمی اکرم کریم بسو گاڑی سٹی ہو دے کراچی آدر سو ہس بے تلا مس دے خالد جان داخل مس اللہ پھلے کس سے بندگ مرگ بے واس خالد مام سنینی استان نا برسا ننن کی مونجا ہن گیرا مسلم فیسا محمد کا سمنا مارس تو پاو خالد جان یادا برے کر دے ہم پاک دم سستان دن چار می کو دے خالد جان دم تسک اللہ نا تو پاران لی کو کندن و سک مجات دنونا وہاں رٹی سور دیدار کرے رو دے سیالا کو نا بسور دن چار می کو دے خالد جانم تسک اللہ نہ تو پارا لکھو کندن لسک
مجات دنونا واوائے رٹی سور دیدار کرے رو دے سیالا کو نا بسور خالد مام سنینی استانا نا برسا نن نیک مجاہن گیرا مسل مفیسا محمد کا سننا دن مارا سا خالد جان یادا برے کردم من پک دم سستان ننگن خدا ہے سکدن غم تبر ساتے جلا دینا استا نن او نا درداتے خالد جسیا لاتی غم تے ٹوشا اللہ فیصل جنا استے او غم تٹی خلا ننگن خدا ہے سکدن غم تبر ساتے جلا دینا استا نن او نا درداتے خالد جسیا لاتی غم تے ٹوشا اللہ فیصل جنا استے او غم تٹی خلا سیالات تا کھلے اللہ صبر تسک خالد جانے اللہ نے جنتی کے سک ارمان تے علم نالے کان فیصل جان دردس مرے کستا تم میں کھڑی خنتان سیالات تا کھلے اللہ صبر تسک خالد جانے اللہ نے جنتی کے سک ارمان تی علم نالے کان فیصل جان دردس مرے کستا تم میں کھڑی خنتان خالد مام سنینی استان بنا برسا نن نیک مجاہن گیرا مسلم فیسا محمد قسم نمارا ست پا و خالد جان یادا برے کردم من پک سلستان خالد مام سنینی استان نا برسا نن نیک مجاہن گیرا مسلم فیسا محمد قسم نمارا سب تو پاو خالد جان یادا برے کردم ام پک دم سستان ام پک دم سستان ام پک دم سستان بینو کا دوستا کا سلام علیکم ورحمت اللہ وبرکاتہ عطا اللہ غمگینہ اسلامی گفٹ والیم نمبر 3 نما خدمت پیشمس ریکارڈنگ الخیرخواہ اسٹیڈیو کوئٹہ دا نظمیں لکھانے غیران فیصل جان محمد حسنی